مرزا غلامت تاغی عیسا ہوئی نزک ہوئی چی عیسا مرد دا عیسا بل را دا پدی چھ دلیل دی پدی دلیل دا مرزا غلام آمد خپل الفاظ دی خپل اغوی منم مسیح زمان منم کلیم خدا منم مسیح زمان منم کلیم خدا منم احمد و محمد کے مجتبا باشد و عیسیٰ دا زمانیم زیما محمد دا زمانیم زیما موسیٰ دا زمانیم زیما مجتبا دا زمانیم زیما دادا مرزا الفاظ دا عیسیٰ مرولی دے زکر عیسیٰ علیہ السلام